جی دوستو، میں سفر کریندے کریندے ٻانہے رائے دے علاقے چ آ ڳیا۔ میݙا کم ہے علاقے دی خوبصورتی ݙکھاوݨا، وسیب دی خوبصورتی ݙکھاوݨا۔ میں ٹھل حمزہ کراس کر تے ٻانہے رائے دے علاقے چ آ ڳیا۔ اے چوک تساں ݙیہدے پیو، وستی تساں محلہ ݙیہدے پیو، اے ٻانہے رائے دا علاقہ ہے۔ میں ڄلداں تہاکوں شہر ݙکھینداں ٻانہے رائے دا، انشاءاللہ مزہ آسے۔ میں we first time آندا پیاں، ڄلدے پیوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، تہاکوں پتہ ہے، معلوم ہے جو میں تہاکوں وسیب، علاقے، محلے، شہر، پنڈ، دیہات، اپݨے سرائیکی کلچر کوں اجاگر کریندا رہ وینداں تے علاقے وسیب تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ میں پاندھی ہاں، میں پندھ کریندا رہ وینداں۔ سفر میݙا مشغلہ ہے، پندھ میݙا مشغلہ ہے، جیڑھے علاقے میں تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ اے دوستو، اڄ میں جیڑھا تہاکوں علاقہ ݙکھیندا پیاں، اے محلہ ݙکھیندا پیاں، وسیب ݙکھیندا پیاں، شہر ݙکھیندا پیاں، اے ٻانہا رویا۔ ٻانہا دا معنی نوکر، رویا معنی رویا۔ مثال طور تے پراݨے دور دی ڳالھ ہے، بقایا تساں علاقے آلے، وسیب آلے میݙی رہنمائی کر چھوڑیسو۔ میں تاں ایہو کجھ ہی لئی ٻیٹھاں جو ٻانہا رویا، وے ٻانہا رنا اوندی وجہ کنوں، نوکر رنا اوندی وجہ کنوں ایندا ناں مشہور تھی ڳیا۔ بقایا تساں علاقے آلے، وسیب آلے، جنہیں کوں جانکاری ہے، میݙی رہنمائی کریسو، میکوں بڑی خوشی تھیسے جو بے تساں اگر میݙی رہنمائی کر ݙیسو تاں۔ کیونکہ جیڑھا بندہ رہندا پیا ہوندے علاقے دے وچ، یا اتھاؤں دا وسیبی ہوندے، اتھاؤں دا رہائشی ہوندے، ہوں کوں زیادہ معلومات ہوندی ہے جو بے اے کیوں سݙیندن ٻانہا رویا ایندا ناں۔ میں تاں ٻانہا ارویا پکائی ودام، لیکن ٻانہا رویا لفظ ہے۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے دوستو۔ اے ٹھل حمزہ کنوں تقریباً 5 توں 6 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ ٹھل حمزہ جان پور آلا، خان بیلے آلا، ایں سݨ گھنو، ایں سمجھ گھنو۔ اوندے کنوں، ٹھل حمزے کنوں تقریباً 4 توں 5 کلومیٹر دی دوری دے اتے ہے۔ اے بند ہے، ایں بند کنوں تلے سرکی دا علاقہ لڳدے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سرکی، پتݨ۔ اندرے مارکہ تھی ڳئے، جناب قاسم اندرا صاحب دا علاقہ تھی ڳیا، ڄام اقبال سرکی صاحب دا علاقہ تھی ڳیا۔ تے اے ٻانہے روئے آلا ہݨ چوک آ ڳئے وے دوستو۔ تے اتھاؤں ٻئے رستے وی نکل ویندن۔ ٻہوں ہی خوبصورت علاقہ ہے۔ اے ہݨ اے چھوٹا جیہا چوک شروع تھی چکیے۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو ٻانہا رویا دا چوک ہے وے، نکڑا جیہا چوک ہے، نال بند ہے، بند دے اورلے پاسوں آبادی ہے۔ بند دے اورلے پاسوں اے ݙیہدے پیو تساں چوک ہے، بند بالکل نال ٹچ ہے۔ بند توں کھڑ تے وی تساں ݙیکھ سڳدو، اے وسیب، اے علاقہ، اے شہر۔ اے چوک ہے وے جیڑھا تساں ݙیہدے پیو، مین اݙا ہے وے۔ مین اݙا ہے وے ٻانہے روئے دا۔ ضروریات زندگی دی ہر شے اتھاں ملدی ہے۔ پورا محلہ ہے، تکڑا ہے، ڈھیر ساری آبادی ہے۔ چھوٹا جیہا چوک ہے اندروں، لیکن بھریا پیا آبادی دے لحاظ نال۔ منڈیا پئے جیئں کھیچے۔ اے اتے والا بند تھی ویندی ہے، بند دے اتے چڑھ ونڄیندے، اچاڑی ہے اے جیئں میں ویندا پیاں۔ اتھوں ڈھیر سارے والا رستے نکل ویندن۔ دپھلی تھی ڳئی تے بیٹ ماچھی تھی ڳیا۔ اے ہݨ اتھاں مک ڳئے چوک۔ اتھاں اب دکاناں شکاناں ختم تھی چکن۔ میں پچھی تے آندا پیاں تے بازار آلے پاسے ڄلدوں۔ بازار آلے پاسے تہاکوں گھن ڄلداں اندروں محلے دے وچ۔ او وی تہاکوں ݙکھا ݙینداں جو بے کیہوں جیہے محلے ہن تے کیہوں جیہی خوبصورتی ہے، کیہوں جیہا وسیب ہے۔ اے تلے میݙے خیال ہے اتھائیں کر رستہ نکھتا پئے۔ لڳدا اتھائیں کر ہے جو بے اتھائیں کر رستہ ہے، اتھوں کر اے رستہ ہے وے تلے، اے میں نکلدا پیاں۔ اے تاں حسن ساݙے وسیب دا حسن ہے، تاں ہر جاہ تے نظردن میکوں۔ بغیر پٹرول دے۔ اے محلے دے اندروں ڄلدے پیوں تساں۔ اے جیڑھا چوک ہے، ایندا جیڑھا نا وسیب ہے وے، اندر محلہ ہے وے۔ جتنا آخر دکاناں ہن اندروں چوک ہے، اتنا آخر گھر تاں ہوسن، محلہ تاں ہوسن۔ اے اندر پہلے بازار ہا، دکاناں ہن، اے رونق ہوندی ہئی۔ اونویں سویرے the time ہے، دکاناں کوئی کوئی کھلدیاں ودن تے کجھ جیڑھیاں مکمل طور تے بند پن، پراݨیاں تھیاں پن۔ میں تاں ایاں آکھساں انہیں کوں کنورٹ کر ڳن ٻاہر چوک دے وچ۔ اے ݙیہدے پیو تساں، کجھ کھلیاں پن تے کجھ بند نی۔ اے محسوس تھیندے جو بے اے کافی عرصے دیاں کھلیاں کینی۔ محلے دے اندر میں ہݨ پہندا پیاں، محلہ شروع تھی چکیے۔ جیئں ہک رش ہوندے تے تنگ ڳلیاں ہوندیاں ہن، اے تنگ ڳلیں دے اندر میں پہندا پیاں۔ اے ݙٹھے وے دکاناں پراݨیاں کھڑین، بند ہن، شٹلیں کوں زنگ لڳی پئی ہے۔ ایندا مقصد ہے بھئی شہر اے تنگ ڳلیاں آ ڳئن بالکل۔ اڳوں پتہ ہے رستہ ہے یا کائنا، محلے دے وچ میں ٻیٹھا وداں تے ٻہوں ہی خوبصورت تے سوہݨا وسیب ہے۔ میݙے خیال ہے اتھاں کر بند تھیندی پئے ہے اندروں بالکل ڳلیاں۔ میں واپس آنداں پچھی تے، میں واپس آنداں ول دوبارہ اݙے آلے پاسے۔ دوبارہ میں محلے دے وچوں ولا گزردا پیاں۔ پرسکون محلہ ہے، کوئی شور شرابہ کائنی، سناٹا ہے۔ عوام ہے، اے نہیں جو عوام کائنی، اونویں سویرے the time ہے تے لیکن ہے سکون، پرسکون۔ ماشاءاللہ ٻہوں سوہݨا وسیب ہے، خوبصورت وسیب ہے۔ میرے کوں تاں بڑا سکون ملیے۔ جیویں ہک خاموشی، کوئی شور شرابہ، چیک چہوڑا، او شے کائنی، بالکل سکون ہے۔ ٻہوں ہی مہمان نواز لوگ ہن تے محنت کش لوگ ہن۔ اتھاں زیادہ تر زراعت دی کھٹی کھاندن، گندم تھی ڳئی، کپاہ تھی ڳئی، ڳنا اتھاں جیڑھا ہے نا زیادہ ہے، کماند دی کھٹی اتھاں کر زیادہ، جیئں کہ یہ کاروبار کماند دا زیادہ ہے۔ کیونکہ شوگر ملاں ایݙے تھی ویندیاں ہن، انہیں کوں شوگر ملاں نال لڳدے ہن، نمبر ہیں سانگوں ول اے کماند زیادہ رہیندے ہن۔ اے میں دوبارہ اݙے دے اتے آ ڳیاں۔ اے دوبارہ ولا میں چوک آلے پاسے آ ڳیاں۔ میں ہݨ دوبارہ بند دے اتے چڑھ وینداں تے میں ولا سرکی آلا رخ اختیار کرینداں، سرکی آلے پاسے وینداں۔ ایہو پتݨ کراس کر تے میں نکل ویساں اندریاں کنوں تے 22 آلے انجݨ کنوں۔ تے اتھائیں کر ہک رستہ ہا سہی، جیڑھا تلے لہندا ہا۔ ولا وی میں پچھ گھناں، کوئی غلط رستے تے نہ میں چلیا ونڄاں۔ اے جوان کھڑے سامݨے، ایں کنوں پچھداں، اے ݙٹھے وی رستہ لتھا پئے۔ ول وی میں اپݨی تسلی واسطے، میں ایئں ٹپ کھا ونڄاں۔ ہاں، ایں کنوں میں، ہاں، اے ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے ݙسیس جو بھئی اے سرکی آلے پاسے 22 کنوں ایئں نکل ونڄیسے تلے۔ بقایا دوستو، لو تھی ڳیا۔ جیئں محبتاں ݙکھیندے وے، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو۔ تہاݙے اپݨے علاقے دی ویڈیو ہے، میں تہاݙے وسیب دا، سپورٹ کیتی کرو، اپݨے وسیب دا سمجھ تے، اپݨا سرائیکی بھرا سمجھ تے۔ بقایا لو تھی ڳیا۔ اللہ حافظ۔